5 سال بعد آپشن دارین که ریٹایرمنٹ بیگرین، نه؟ خیال از ما اموتر استه که ما باید بیگرم. خو، ماشاءالله. حالانکه ناظرین کرام، شما سیل کنین، بیخی الطاف صاحب انتر انڈر ایج استن، ریزه معلوم مشنه، ایتو معلوم نمشنه که 24 سال اینا سروس کدن یا نوکری کدن. ماشاءالله، خداوند تعالی شما را همیشه تر و تازه بیله. چرا که سپورٹسمن، ناظرین کرام، همیشه انمیتر تر و تازه مومنه. اینا همیشه پریکٹس هم منن. خب، الطاف صاحب، شما روزانه چقدر پریکٹس منین؟ ما از پیش که در ڈیوٹی نبودم، تقریبا مکسیمم 2 گھنٹه، 1.5 گھنٹه ما ورزش می‌کردیم. ڈیلی؟ ڈیلی. خب، ماشاءالله. از ای که حالی مصروفیات آفیس زیاد شده، ٹایمینگ خود شما معلوم است که از صبح 8 بجه تا 4 بجه ما آفیس استه. ها، حالی گورنمنٹ زیاد کده ٹایم، بالکل. تقریبا گاهی وقت ما از آفیس مایم، میگو نیم گھنٹه، 1 گھنٹه واک کنم بس. خب، همزو ماشاءالله بالکل فٹ مندین شما. الطاف صاحب، یک دیگه سوال است که اموتر که شما دیدین د معاشره از مو، د ملک از مو، کرکٹ است، سکواش است، هاکی است، اینا بسیار مقبول گیما هستن. چی وجه است که فوتبال ایقدر بیکورڈ شده رفته؟ فوتبال ای رنگ است، خاص کر منه قوم از مو است. از او پیش مطلب کلانای قوم از مو، کلان کلان مثال سرمایه‌دارا کم و بیش قد از مو مردم سپورٹ موکد، سپورٹسمن کم و بیش، زیاد نه، کم. چون بس فوتبال است یک غریبانه گیم. دیگه یک آٹومیٹک شوق د منه دل یک بچه که پیدا موشنه، او بزی چیز خیال نمونه مر که سپورٹ مونه یا نمونه. اگر ای کلانای قوم از مو، امی مردم سرمایه‌دار از مو که مطلب برای فالتو رسومات خرچه مونه، اگر امیر برای سپورٹسمنای قوم خو بیدن، هم نام قوم روشن موشنه، هم معاشره آزره رست موشنه، پیش رفته، هم برای ملک هم برای قوم فایده مند داره. ماشاءالله، ماشاءالله. ناظرین کرام، بسیار خوبصورت پیغام دادن الطاف حسین چنگیزی، انٹرنیشنل پلیر از مو است. الطاف صاحب، شما به حیثیت کپٹن چقدر ٹیما را کپٹنی والا فرایض را انجام دادین؟ مو دیگه از ریزگگی که بود، منه آزره یک به نام PIA نرسری فوتبال ٹیم که اونا تیار شده بود، از طرف ازنا ما نمایندگیش کردم که ریزه بودم در زمانه اسکول. باز از او بعد منه هزاره کلب ایز کپٹن مو آمادی. باز امیتر منه پاکستان سٹیل مل، منه پاکستان ریلوے، علاوه ازی منه مختلف ٹیما که منه کوئٹه است، افغان کلب، بلوچ کلب. خو، بلوچ کلب شما مندین، نه؟ بله. افغان کلب چمن هم؟ افغان کلب چمن ما اونجیم مطلب کافی دیر منه ازنا بازی کردم. ما شیندم الطاف صاحب که د چمن مردما بسیار باشعور شدن، ماشاءالله پلیرای خو بسیار زیاد سپورٹ منن. آیا منه ازی چقدر صداقت؟ منه ازی تقریبا 100 درصد صداقت است. ماشاءالله. چون که کلانای ازونا اونار سپورٹ مونه د هر لحاظ، چای مالی، چای د ایز مطلب برای سپورٹس ازنا که هر چیز ضرورت ازو است، کلانای ازنا مونه. د حساب پیسه بگین، د حساب مطلب یونیفارم وغیره‌ش بگین، بوٹ وغیره. بوٹ وغیره. فوتبال. حتی که اونا تور میزنه، اونا را از طرف کلانای قومش پیسه ملاو موشنه. خو، ماشاءالله، زبردست. اور منه مردم از مو گسته تا امروز د خیال از مو، ما امزو که منه فوتبال مندم، کلانای از مو تا امروز د خیال از ما 1 روپیه هم کمک نکده از مو. ناظرین کرام، بسیار مقام افسوس است اور ما از امزی میچ آزرگی پروگرام پلیٹ فارم شی یک ریکویسٹ مونم ناظرین کرام که شمو هر چقدر که صاحب حیثیت کلانای قوم هستن، از برای خدا امی سپورٹسمنای از مو را سپورٹ کنین، هم مورل سپورٹ، هم فاینانشل سپورٹ. اکثر سپورٹسمنای از مو، الطاف صاحب، بسیار غریب هستن. اونا یا فوتبال بازی کنن یا جاب کنن، لیکن ای ذمه داری برای کلانای قوم است که اونا اینا را سیگریگیٹ کنن، یعنی معلوم کنن که کدام پلیر از مو مستحق است. ناظرین کرام، گپ از مو کمری سیریس شده رهی است. ما باز شما را یک خوبصورت غزل آزرگی نشان میدم اور ایرم ما برای الطاف، انٹرنیشنل پلیر فوتبال، ما ایره ڈیڈیکیٹ مونم. تشکر. میچ TV. او سر چشمه رسیدم، تشنه بودم، دو تا چادر سفیدی تو پدیدم. او سر چشمه رسیدم، تشنه بودم، دو تا چادر سفیدی تو پدیدم. به چیم دیدم، به دل آهی کشیدم، خداوندا مرادی دل ندیدم. به چیم دیدم، به دل آهی کشیدم، خداوندا مرادی دل ندیدم. خداوندا مرادی دل ما چیزه، اولی من دویم یاری عزیزه، اولی من دویم یاری عزیزه. او درختی سر بریده در مدینه، دردی عاشق ره هیچ کافر نبینه. دیگه درد خوب از سر می‌گیره، دردی عاشق از دل جیگر می‌گیره. او درختی سر بریده سایه داره، دو تا بلبل میانش خانه داره. به دل گفتم که بلبل را بگیرم، که بلبل گیلایی سساره داره. خداوندا مرا ناجورو کردی، نگارم از کنارم دورو کردی. خداوندا مرا ناجورو کردی، نگارم از کنارم دورو کردی. نگاری مو دو چیمی روشنی ما، دو چیمی روشنم را کورو کردی، دو چیمی روشنم را کورو کردی. وی صبح اول خدا چیز کار کنم، بله بله قلا لشکر کنم، بله بله قلا لشکر نموشه، قدی ارجان خونی جیگر کنم، قدی ارجان خونی جیگر کنم. وی نمی‌پرسی دلای ما دو طرقه، دلم بلده رفیق جان زر طرقه. اگر قد کس بوگیم رسوا موشومه، بیتا در منی دل قیله شونومه. وقتی نمازی پیشینه خدایا، وعده رفتونی شیرینه خدایا، وعده نمازی پیشینه خدایا، وعده رفتونی شیرینه خدایا. قد قلم کشیده وانگ رفیق جان، مویای تو داده پیچ رفیق جان. سری بامی دوا داره رفیق جان، دلم میلی شما داره رفیق جان. سری بامی دوا داره رفیق جان، دلم میلی شما داره رفیق جان. دلم می‌خواست که در باغت دراییم، که باغت میوه داره رفیق جان. خداوندا خداوندی جانی، خداوندی زمین و آسمانی، خداوندا خداوندی جانی، خداوندی زمین و آسمانی. خداوندا تو پیران را بیامرز، جوان را به کامی دل رسانی، جوان را به کامی دل رسانی. ای پیشی خانه تو پالیزه دیده جان، کی پالیزه تو گل ریزه دیده جان. مادر بیاموز را شیری را، عجب رنگی پخته داره وزیر جان. مچید TV. ناظرین کرام، شمو ره خوش آمدید موگی د میچید آزرگی پروگرام. ناظرین کرام، امروز بسیار خوبصورت شخصیت مهمان از مو استه، الطاف حسین چنگیزی. اینا از شعبه فوتبال وابسته استن. خوبصورت گفتگو جاری استه. یک دیگه سوال ما از الطاف صاحب پرسان منم. الطاف صاحب، شمو بسیار یک سینیر فوتبالر هستین. شمو د کدام پوزیشن بازی موکدین یا شمو د کدام پوزیشن بازی کدو مزه میده؟ ما خودم از طرف شروع که مور تریننگ داده بود، استاد از مو که بود که